قبو اڏائي ويهڻ. هميشه لاء جيئرو رهڻ. هن فاني دنيا مان سڀني کي هڪ نه هڪ ڏينهن هلڻو آهي. ڪير به قبو اڏائي ڪونه ويهندو. نه ٻن ۾ نه 12 ۾ هئڻ. غير واسطيدار رهڻ. پٽ نونهن ڇا ٿا ڪن، ان سان منهنجو ڪهڙو واسطو؟ مان ته نه ٻن ۾ آهيان نه 12 ۾. 99 جي چڪر ۾ اچڻ. لالچ جي وس ٿيڻ. پئسو اهڙي شيء آهي، جنهن کي ڏسندي ئي نشو ٿو چڙهي ۽ انسان 99 جي چڪر ۾ اچي ٿو وڃي. نمڪ حرام هئڻ. گڻ چور هئڻ. مان نمڪ حرام ناهيان جو پنهنجي ملڪ سان غداري ڪريان. نمڪ حلال هئڻ. وفادار هئڻ. نوڪر اهو سٺو جيڪو پنهنجي مالڪ جو نمڪ حلال هجي. نڪ تائين پيٽ ڀرڻ. تمام گهڻو کائڻ. هن کي کائڻ جي ڏاڍي هٻڇ آهي، جيسين نڪ تائين پيٽ نه ڀريندو، کائيندو رهندو. نڪ تي مک ويهڻ نه ڏيڻ. ٿورو به احسان نه کڻڻ. هو اهڙو ته هڏيء وارو جوان آهي جو نڪ تي مک ويهڻ ئي نه ڏيندو آهي. نڪ ۾ دم ڪرڻ. ڏاڍو تنگ ڪرڻ. هي ٻار اهڙا شيطان آهن جو نڪ ۾ دم ڪري ڇڏيو اٿائون. نڪ ٻوڙڻ. شرمندو ڪرڻ. هڪ ئي ڪلاس ۾ ٽيون دفعو ناپاس ٿيو آهين، تو ته اسان جو نڪ ئي ٻوڙي ڇڏيو آهي. نڪ ئي نه هئڻ. بي شرم يا نرلڄ هئڻ. هن کي ته اصل نڪ ئي ڪونهي. ڪيتري به ڪاوڙ ڪريو، اثر ئي نٿو ٿئيس. نڪ ٽين جو هئڻ. بي حيا هئڻ. هن جو نڪ ٽين جو آهي. تون ڪيتري به ڪوشش ڪر، هن کي سڌاري نه سگهندين. نڪ گسائڻ. توبهه ڪرڻ. غلطيء جو احساس ٿيندي ئي هن سيٺ وٽ گهڻو ئي نڪ گسايو، پر سيٺ اصل نه مڙيو. نڪ موڙڻ. ناپسندگيء جو اظهار ڪرڻ. هن کي هر ڳالهه تي نڪ موڙڻ جي عادت آهي. نڪ ۾ ناڪيلي وجهڻ. وس ۾ ڪرڻ. اهڙو ته زال جو دٻيل آهي جو نڪ ۾ ناڪيلي وجهي پئي هلائيس. ننو اکر وارڻ. صاف انڪار ڪرڻ. هڪ وار ننو اکر واريو اٿئي، هاڻي هن کان ها ڪرائڻ ڏاڍو ڏکيو آهي. ننهن کان ماس جدا ٿيڻ. رت جو الڳ ٿيڻ. ماڻهن ڀائرن کي ويرهائڻ جي گهڻي ئي ڪوشش ڪئي، پر ننهن کان ماس به ڪڏهن جدا ٿي سگهيو آهي؟ ننهن چوٽيء ڏڪي وڃڻ. ڏاڍو ڊڄي وڃڻ. ان ڏينهن کي ياد ڪري اڄ به مان ننهن چوٽيء ڏڪي ويندي آهيان. ننهن چوٽيء جو زور لڳائڻ. سموري طاقت ڪم آڻڻ. مون ننهن چوٽيء جو زور لڳايو، پر بابا کي مڃائي ڪونه سگهيس. نظر لڳڻ. بريء نظر جو اثر ٿيڻ. هن کي بيماري ڇڏي ئي نٿي، لڳي ٿو ڪنهن جي نظر لڳي اٿس. نظر مان ڪڍڻ. سرسري طور جاچڻ. جيستائين مان واپس اچان، تون هي خط پٽ نظر مان ڪڍي وٺ. نظر وجهي ويهڻ. موقعي جي تلاش ۾ هئڻ. هو ته نظر وجهي ويٺو هو. مون جيئن ئي وڃڻ لاء نه ڪئي، هن يڪدم ها ڪئي. نظرن تان ڪري پوڻ. بي مانو ٿيڻ. تو مون سان ٺڳي ڪئي آهي، ان ڪري تون منهنجي نظرن تان ڪري پيو آهين. نصيب کلڻ. ڀاڳ سٺو ٿيڻ. منهنجو ته نصيب کلي ويو جو تو اچي ٻڍاپي ۾ منهنجو ڌنڌو سنڀالي ورتو. نادري حڪم ڪڍڻ. سخت پابنديون لڳائڻ. اڄ به ڪاڪي جي گهر ۾ نادري حڪم جاري آهي. مجال آهي جو ڪير ڪڇي سگهي. ناس پتو ٻوڙڻ. لڄ يا شرم نه رکڻ. هن بي حيائيء جو قدم کڻي اصل ناس پتو ئي ٻوڙي ڇڏيو. ناس پتو نه هئڻ. نڪ نه هئڻ يا لڄ شرم نه هئڻ. رام کي ناس پتو ئي ڪونهي، ان ڪري هن کي ڪجهه به چوڻ اجايو آهي. نالي ۾ نهال هئڻ. ٻاهريون ڏيک هئڻ. هو ڏسڻ ۾ ڀل قداور آهي، پر طاقت اصل ڪونه اٿس، رڳو نالي ۾ نهال آهي. نالو ٻوڙڻ. عزت وڃائڻ. پٽ اهڙا ته ڪڌا ڪم ڪيا آهن، جو پيء جو نالو ئي ٻوڙي ڇڏيو اٿئي. ناني ياد اچڻ. ڏکيو ڪم نه ڪري سگهڻ جي حالت ۾ دکي ٿيڻ. مون سمجهيو ته اهو ڏائي هٿ جو ڪم آهي، پر ڪم هٿ ۾ کنيم ته ناني ياد اچي وئي. نگهو سار ڪرڻ. ختم ڪرڻ. هن سان صحيح نموني نه هلندين ته نگهو سار ڪري ڇڏيندء. نڙيء تي لت ڏيڻ. لاچار ڪري ڇڏڻ. زميندار مزور جي نڙيء تي اهڙي ته لت ڏني جو بيوس ٿي ويچاري ڪوڙي شاهدي ڏني. نڙيء تي ننهن ڏيڻ. دٻاء آڻڻ يا سوڙهو گهٽڻ. اهڙي نامراد اولاد کي ڄمندي نڙيء تي ننهن ڏجي ته چڱو ٿئي. نهوڙي نيڻ. ماري پورو ڪرڻ. ڪوئو گهڻو ئي جند ڇڏائڻ لاء ڦٿڪيو، پر ٻليء نهوڙي نيس. نيچو نوائڻ. آڻ مڃائڻ. هو پنهنجيء ڳالهه تان ڪڏهن به ڪونه مڙندو آهي، ٻين کي ئي نيچو نوائيندو آهي. نور ٻرڻ. چمڪندڙ چهرو هئڻ. هو اهڙو ته سداچاري آهي، جو هميشه سندس چهري تي نور پيو ٻري. نور نچوئڻ. اکين کان سخت پورهيو وٺڻ. اوندهه ۾ ويٺي ڀرت ڀرين، ڇو ٿي پنهنجو نور نچوئين؟ نوس نوس ڪرڻ. اجائي جاچ جوچ ڪرڻ. تون نوس نوس ڪرڻ بند ڪر، اها سٺي عادت نه آهي. نوڙيء مان نانگ بڻائڻ. ڳالهه جو گهڻو وڌاء ڪرڻ. هن کي ته نوڙيء مان نانگ بڻائڻ جي عادت آهي. مون کي پيٽ ۾ سور ٿيو ته سڀني کي چيائين ته ڪينسر ٿي اٿس. نود هئڻ. ڪو اثر نه ٿيڻ. توکي ڪيترا دفعا سمجهايو اٿم پر سڌرين ئي ڪونه ٿو. اصل ڪو نود آهين. حرف آڻڻ. ميار ڏيڻ يا بدنام ڪرڻ. تون اجايو ٿو مون تي حرف آڻين. خبر هجي ها ته مان ضرور اچان ها. حرڪت مان برڪت ٿيڻ. خراب ڳالهه سٺي ٿي پوڻ. هن مون کي نقصان پهچائڻ جي گهڻي ڪوشش ڪئي، پر مون کي ته فائدو ٿيو. حرڪت مان برڪت ٿي پئي. حرام جي هڏي پيٽ پوڻ. مفت جو مال ملڻ يا رشوت ملڻ. حرام جي هڏي پيٽ پيل اٿس، ان ڪري ائين ڪم نه ڪندو. حشر مچائڻ. تمام گهڻيون رڙيون واڪا ڪرڻ. ٻارن اڄ ايترو ته حشر مچايو آهي جو مٿي ۾ ئي سور ٿي پيو آهي. حواس ٺڪاڻي اچڻ. هوش ۾ اچڻ. جڏهن نوڪريء کان جواب مليس، تڏهن حواس ٺڪاڻي اچي ويس. حق ادا ڪرڻ. فرض پورو ڪرڻ. اڄ دوست جي جان بچائي هن پنهنجو حق ادا ڪيو آهي. حق ٻوڙڻ. بي ايماني ڪرڻ يا بي انصافي ڪرڻ. هن پيء جي گذاري وڃڻ کان پوء ملڪيت جو حصو ننڍي ڀاء کي نه ڏيئي سندس حق ٻوڙي ڇڏيو. حياتي زهر ٿيڻ. ڏکي حياتي هئڻ. مڙس جي گرم سڀاء زال جي حياتي ڄڻ زهر ڪري ڇڏي آهي. حياتيء تان هٿ کڻڻ. جيئري رهڻ جو آسرو لاهڻ. فوج جا سپاهي حياتيء تان هٿ کڻي جنگ تي لڙندا آهن. حال پريان نال. ٿوري شيء به ونڊي ورهائي کائڻ. گهر ۾ دال روٽي ٺهي آهي، اها توهان اڳيان حاضر آهي. حال پريان نال. حاضري ڀرڻ. خوشامد لاء هر هر وڃڻ. نوڪرن کي عملدارن وٽ صبح شام حاضري ڀرڻ وڃڻو پوندو آهي.